تو منا ہمے جستاں من کمو دگہ نیمگے براں اور ترا جست کناں کہ یک زبانی زندگ دارگ ءِ ہاترا ہما بنکی، ہما گوشن ڈیکی، بزاں ہما فلر کہ گوشنتے، آ چی انت کہ آ زبان ہمے بشتانی، ہمے بنہشتانی سرا بوشتیت، گڑا زبان وترا ہست مانی، آ زندگ بیتیں، نمیریتیں۔ آ بنیادی ضرورت چی انت یک زبانی زندگ بوگ ءِ ہاترا؟ بچا ہر یک زبانے بہ بی، آئی ءِ بنیادی چیز اشیں کہ آ یک مردمی ءِ دپا در بہ و دومی مردم ءِ گوشاں بہ کپی۔ زبان ہما وھد ءَ زندگیں کہ یکی زبان سرائیں و دومی مردم ءِ گوشاں کپی۔ نی ای چیزے کہ زبان ءَ را مطلب اشیں کہ یک نسلی ءَ دومی نسل ءَ سر کنگ ءِ یا کہ یک مردمی ءَ دومی مردم ءَ سر کنگ ءِ ہما وڑ و پیم وہدا دگہ وڑ بیتگاں، ہنیگیں وہدا دگراں۔ جی، جی۔ وہدا و چو بیتگ کہ یک میتگی تہا یا کہ یک لوگی تہا ہرچی کہ مردم بیتگاں، آہاں وتی چک و نماسگانی گوما وتی زبان ءَ ہبر کتا دیم پہ دیم۔ بلے ہنیگیں دور ءِ لوٹ بدل بیتگاں۔ ہنی یک وانگے مردم سرائیں، اور ہنی یک میڈیا دنیا ءِ تہا دیما اتکا، الیکٹرانک و ایدگہ میڈیا۔ تو ہنی داں کہ یک زبانے وانگجاہاں وانینگ مبی یا کہ میڈیا ءِ تہا گون مبی، آ دیما نہ رو۔ ہنیگیں دور ءَ مستریں ضرورت ہمیش انت۔ بلے دومی پہ تو گندگ ءَ کہ ما بلوچی سر گپ ءَ اتاں، چونکہ ما شما درزاناں سرپداں کہ بلوچ وتارا چوشیں ریاست نیگ ریاستی بوتہ، پچ گرگ بوتہ، بلے بلوچ ریاست اور ملک اور زمین کہ ہستیں، آ سے ملکانی تہا بہر رہے ہیں، چونکہ بس کہ پاکستان ہم ہستیں، ایران ہم ہستیں، افغانستان ہم ہستیں۔ ایشی ءَ چہ ابید بلوچستان سے جاگہ بہر ہیں، بلے بلوچ باز جاگہ بہر ہیں۔ انچو کہ تو پاکستان ءِ تہا ایندگہ شہر ڈی جی خان و ملتان ءَ اود ءَ بازیں بلوچ نشتگ کہ اود ءَ اردو آیانی زبان ءَ ورگ ءَ ایں۔ تو پدا دیمی نیمگ ءَ چارے کہ ایران ءِ تہا فارسی تئی زبان ءَ ورگ ءَ ایں اور آئی سر ءَ چہ گار بوگ ءَ ایں۔ پدا دگہ بازیں بلوچ ہیں کہ آ، مطلب، گلف ءَ، خلیج ءَ، عرب امارات ءَ، اے ملکاں نشتگاں یا کہ یورپ ءَ نشتگاں۔ نوں اے وڑیں قوم ءَ را، اے وڑیں زبان ءَ را تو سنٹرلائز یا مرکزیت تو چون دئے؟ ایشرا تو چون رکھین ئے گڑا؟ بچا بلوچی ہما ملکاں کہ گوشگ بی، آ ملکاں ڈالچار کتا۔ جی، جی۔ پاکستان ءَ تو چارے آہی ءَ اردو دیما کتا، او ایدگہ زبان پشتایاں۔ ہمے حساب ءَ ایران ءَ فارسی ایں، او ایدگہ زبان ڈالچاراں۔ نی وہدے کہ بلوچی ءَ را ملک ءِ حساب ءَ مدد گون نے، گڑا مستریں مدد آہی ءِ جندے، ہما بلوچانی کمک بی۔ بلوچانی ہرچی کہ سیاستداناں، بلوچانی زانتکاراں، بلوچانی قلمکاراں، ہمیشانی فرض بی کہ آ وتی زبان ءَ دیما ببراں۔ دومی مردم نیتیں، دومی مردم پہ تو آ کار نہ کن، آ کار کت نہ کن کہ تئی ذمہ داری ایں۔ مطلب اشیں کہ بلوچاں وتی ذمہ داری وت پورا کنگ لوٹی۔ اشی ءِ راہ یا و اشیں کہ آ سیاسی وتی واجہ وت بہ باں۔ یک پٹی ہمیشیں کہ وتی واجہ کہ وت باں، گڑا وتی زبان ءَ دیما برت کناں۔ دومی اشیں کہ داں کہ وتی واجہ وت نہ آں، آہانا وتی سیاسی گل، وتی زانتکار، وتی ہرچی کہ احوالکار و تاککار ہستاں، جرنلسٹ ہستاں، ای مردمانی جہد کہ ہور بی، گڑا زبان، مطلب، ہما کمی پورا بیت کن کہ آ ملکی ءِ نہ بیگ ءِ سببا کہ بی، آ کمی کم و باز پورا بی۔ یکے تو گوشگ ءَ ات کہ ہمے سیاسی کمک گون بہ بی، بچہ یک چیز دگہ انگت ہستیں کہ مئے بلوچ چاگرد ءِ تہا یا بلوچ سرڈگار ءِ سرا بازیں مردم، بازیں طبقہ یا آرگنائزیشن کہ وتی وڑ ءَ کار آیاں۔ انچو کہ بازیں جنینانی سر ءَ کار آیاں، بازیں ہیومن رائٹس ءِ سر ءَ کار آیاں، بازیں کلچر ءِ سر ءَ کار آیاں اور بازیں سیاست کنگ ءَ ایں۔ بازیں براں من گنداں کہ مئے زبان زانت وتی کاراں پورا نہ کننت، تو انچو کہ تو گوشت کہ سیاسی کمک گون بہ بی، آیا زبان زانتاں ہما بنیادی، ہما فاؤنڈیشن جوڑ کرتا کہ آرا تو اپلائی کرت بہ کنے، سیاسی پولیٹیکل ڈکشنری فرض کن، یا کتی ہمے سیاسی ٹرم، آیا زبان زانتاں وتی کار کرتا آ نہ گوشگاں یا این وتی کارش یلہ داتا، اود دست مان جنی کنگا؟ بچا ذمہ داری و کسا پورا نہ کتا وتی۔ نہ شاعر و قلمکاراں وتی ذمہ داری پیلہ کتا، نہ کہ سیاستداناں۔ بلے ایشیں کہ ہنیگیں دورا، دور ہنچینے کہ ہنی پہ شاعر و قلمکارانی زورا زبان دیما نہ رو۔ ہنی داں کہ سیاسی گل یا کہ ایدگہ مہلوک ءِ ایدگہ طبقہ زبان ءِ دیمروی ءَ گون مباں، زبان دیما نہ رو، ایوک ءَ لبزانکی گلے دیما برت نہ کناں۔ انی بچا تو مثال ءَ بزیر، اردو پاکستان ءِ تہا کم مردم ءِ زبان ءِ۔ جی ہاں۔ مطلب مستریں زبان کہ ہستاں، پنجابی ایں، سندھی ایں، پشتو ایں، بلوچی ایں، براہوئی ایں۔ چراہاں چی کمتریں، کستریں زبانے بیتا، بلے آئی ءَ را سیاسی پشت پناہی گون بیتا، مرچی آ دیما شتا۔ آ دور گوستا کہ پہ شعر و شاعری ءَ یا کہ یک نبشتانکی نبشتہ کنگ ءَ زبان دیما شتا۔ انی چو نہ ایں۔ چوش کہ تو بچار ئے پہ کتاب ءِ چاپ کنگ ءَ تو بچار ئے گوستگیں، انچوش کہ بازیں مردم ءَ مثال داتگ کہ سنسکرت ءَ آئی تہا ہمینکسیں بازیں زبان کتاب نبشتہ کنگ بوتگ، بلاہ بلاہیں بڈ و باریں، بلے بازیں زبان بوتگاں، آ گار و بیگواہ بوتگاں، پشت نہ کپتگاں۔ دگہ جستے منی ایش کہ ڈکشنری سک باز ضلوری ایں پہ یک زبانے ءِ واستہ، یک ضلوری چیزے۔ انگت تک بلوچی ءَ اے نیمگ ءَ ہچ کار نہ کرتہ۔ تو چے گوشئے، اے مردم سرپد نیاں یا ایشرا ضلوری نہ سمجھاں؟ بچہ کار کم و بیتا، اے چو ما گوشت نہ کنیں کہ ہچ نہ بیتا۔ مثال ہبرا سید گنج یا کہ رندترا بلوچی اکیڈمی نیمگا بلوچی لبز بلد، یا کہ ہمے حسابا ہنے اپسالہ یونیورسٹی ءَ کار بیگا ایں بلوچی ڈکشنری سرا۔ تو کم و باز کار بیگا ایں، مردم ہم اے چیزا مارنت کہ اے چیزے ضرورت ایں۔ بلے آ وڑا نہ ایں، پرچا کہ اے ڈکشنری جوڑ کنگ آ زبان زانت کار ایں۔ و بلوچی ءَ زبان زانت نی، زبان زانت کم مکن، یکے اگن دو تو گوشت کنے اگن ہستیں، آ کہ کوالیفائیڈ لینگوسٹ کہ گوشگ باں، جی، جی۔ بلوچی تہا اشانی کمی ایں، اشانی کمی کہ بی گڑا ہرچی کہ زبان کاراں آ مان گیشاں۔ نوں دومی پد ایش کہ ہمے گپ کہ تو گوشگ ءَ کہ کار کرتہ بلوچی تہ ڈکشنری ہمے وڑ بوتہ کہ اگاں یک ڈکشنری یکے کشتہ دگہ مردمے آہتہ کمو لفظ اپڈیٹ کرتہ، پد ایشرا وتی نام ءَ کرتہ، چاپ کرتہ، ہما یکے ردم ءَ را زرتہ شتہ۔ مثلاً من گوشگ ءَ اوں کہ تئی کرا چوشیں چیز نے کہ تو پولیٹیکل، مطلب، ڈکشنری جوڑ بہ بی۔ تئی کرا بایولوجی، تو وت ڈاکٹرے ئے، مطلب، تو تنیسی بایولوجیکل ڈکشنری ءِ سرا کار کرتہ یا اناں؟ انچو کہ ایندگہ تہراں ہر چیز ءِ تہا بغیر ڈکشنری ءَ اور ہر چیزانی وتی ٹرم، ہر چیزانی وتی لینگویج، بقول شمئے زبانے، ہر تہر ءِ، ہر یکے ءِ تہا ہر زبانے کہ جارے بنیادی چیز ایش کہ آ اودا آئی بایدیں یک، مطلب، تئی پولیٹیکل ڈکشنری بہ بی، تئی میڈیکل ڈکشنری بہ بی، تئی نفسیاتی ڈکشنری بہ بی، ہر چیز کہ تئی ہمک کورس ءَ، کتاباں یا کہ زندگی ءِ رہبند آنی سرا بہ بی، تنیگسی تک چوشیں کار و نہ بوتا، اور نہ کہ میڈیکل ڈکشنری بایولوجیکل آہتا، نہ کہ دگہ پولیٹیکل آہتا۔ جی ہو، اے وڑیں کار نہ بیتا، بس یکے بیتا کہ لبزانتی، مطلب لنگوسٹک ڈکشنری ءَ تو گوشت کنے کہ دیما اتکا ضیاء بلوچ ءِ، بلے ایدگہ پڑاں کار نہ بیتا، بس ہمشی جنرل انچو یک دو ڈکشنری ہستیں کہ آ جنرل آں، آہانی تہا یک گچینی پڑے ءِ تہا کار نہ بیتا بے کہ لبزانتی ءَ۔ اگاں فرض کن 5 سال بعد ملک آزاد بوت، ترا یک ریاست رست، ترا تو بوشے کہ من وتی زبان ءَ مطلب امپلیمنٹ کنی، وتی زبان ءَ ایر کنی، گڑا تئی ہما فاؤنڈیشن کہ تنیسی پورا نہ آں، تو چون اشرا اپلائی کرت کنے، وتی زبان ءَ چون دات کرت کنے؟ بوت کن گنجائش ہا؟ جی ہو، انیگیں دور ءَ گنجائش ہا، پرچہ کہ ای کار گیشینگ زبان زانت کاریں، لنگوسٹ کاریں۔ او ہنچو کہ گندے مثال ہبرا ترا پہلے بندگی ایں، بلے تئی کرا انجینئر نے، تو دگہ نیمگی چی انجینئر لوٹائینت کنے، آہانا ہما مز دیے، ہما زرہ دیے، او آ تئی واسطہ کار کنا۔ ہمے حسابا زبان سیاہگ گیشینگ کارا ہوں دومی زبان زانت کت کن۔ دری کو دگہ زبان مردم؟ جیو، جیو، چوشیں مردم باز ایں کہ آ تئی زبان ءَ، پرچہ زبان زانت تئی زبان ءِ وہدی کہ توار ءِ حساب کتاباں کہ سرپد بی، آہی سرا کار کت کن۔ او تو ہائر کت کنے، مطلب اش کہ تو آئی ءَ را زر دیا، تئی واسطہ کار کن۔ ایشی ابید بلوچی جندا ہم چوشیں مردم ہستیں ہنی، باز نہ ہاں، حسابی آں کمکاں، بلے ایشیں کہ آ زبان ءِ ہما زبان زانتی ءِ وڑ ءُ پیماں سرپد بنت ءُ اے پڑا کار کنگایاں، چونکہ ضیاء بلوچ ایں، یا کہ تاج بلوچ ایں، یا کہ پروفیسر کارینہ جہانی ایں کہ آ بلوچی زبان زانتی سرا کار کنگایاں۔ تو اگاں اے پیمیں چیزے بہ بی کہ سیاسی وتواجہی ءِ گرگا رند، زبان ءِ جیڑہانی گیش ءُ گیوار ءِ ہما کار دیما بیت، تو آ کار نہ اوشتی۔ تو گوشے کہ مطلب، جیڑہ ءُ جنجالے نہ بیت، پدا اے اپلائی کرت کنے ایشرا؟ جی نا، اے چوشیں مسئلہ نہ بی۔ اچھا، انوں دگہ یک گپے ایش کہ بقول کارینہ جہانی ءَ گوشی کہ انوں وہدا مطلب ہر سال یا دو سے سالانی سرا صدانی حساب ءَ زبان گار بیگواہ بوگ ءُ روگا ایں دنیا ءِ تہا۔ آیا انوں بلوچی گوں اے پوزیشن ءَ کہ تو مطلب چو یک غریبیں زبانے گوشتی کرت کنے کہ ایشی سرا کار نہ بوتا اور یا کہ اے کمی انت، آیا بلوچی گڑا وترا آؤکیں سالانی تہا داشت کرت کن یا انا؟ اگاں تئی رفتار ہمے بہ بی کہ انوں بوگا ایں۔ جی ہو، گوں اے رفتار ءَ رکگ بیت نہ کن، پرچا کہ ہنی ما گندیں کہ دنیا ءِ تہا 7000 کساس ءَ زبان ہست۔ او اے ہپتیں ہزارانی تہا کسان داں مزن، مطلب شیں چینی زبان ءِ وڑیں ہوں مزنیں زبان ہوں ہست، او ہنچیں زبان ہوں ہست کہ آہانی گپ جنوک ایوک ءَ یک مردمے پش کپتا۔ نوں زبان زانت گوشاں کہ چیزے سال ءَ رند، مثال ءَ برا، دانکہ 21می کرن ءَ، 2100 ءَ، 22می کرن ءَ، جی، جی۔ 80 سال ءِ تہا اے زبانانی نیم روت ءُ گار بی۔ نی، او پدا ایشی کہ ہنی 7000 زباناں، 7000 تہا اگاں نیم رو 3500 پشت کپی، آ دگہ پدا دگہ کرنی ءَ رند، 100 سال ءَ رند، بارے دگہ چنچک باریک کہ، تو ہما زبان وتارا داشت کن دیمترا کہ آہیارا یک ملکے ءِ مدد گونے، آ ہما ملک ءِ وانگجاہاں وانینگ بی، آ ملک ءِ ہما میڈیا ءِ تہا ہستیں، گڑا ہما زبان رکی۔ و ایدگہ زبان کہ چو درپدراں بلوچی وڑا یا کہ مئے براہوئی زبان ءَ یونیسکو ءَ گوشتہ 2009 ءَ، مطلب ہنیگا چی 11 سال پیسر یونیسکو ءَ گوشتہ کہ ہما زبان کہ آہانا گار بیگ ءِ ترس ہستیں، آہانی تہا براہوئی ہم گون انت۔ نوں 2009 ءَ آئی ءَ براہوئی ءِ گپ جتا و 2090 ءَ بلوچی ءِ باریگ کہ۔ ہنو ہمے گیشتریں جیڑہ و ہمیش انت کہ تئی تما بنیادی ٹیم فاؤنڈیشن نیست نا، یک لیگل لینگویج کنگ، لیگل لینگویج ایر کنگ ءِ واسطہ ترا ہما فاؤنڈیشن ضروری انت کہ اے زبان زانتانی کار انت۔ نوں ناگمان زان کہ میڈیکل ڈکشنری ءَ چون جوڑ کنن نا، یا کہ کارینہ جہانی زان کہ الفاظاں کجا گیشراں۔ ایشانی سرا زبان زانت منی خیال ءَ سکا باز سست رفتاری ءَ گوں کار ءَ، نہ اکیڈمیانی تہا، نہ کہ ایدگہ ادارہانی تہا، صرف کتاب نبشتہ کنوکائی انت اور افسانہ اور ایندگہ اور ایدگہ چیزانی سرا، بلے اے نیمگا کار نہ بوگا انت۔ ایشی وجہ چی انت؟ جی ہو، راست گوشے، اے بابت ءَ کار سست انت۔ نہ بیگا ہما قضا 10 سال سرا، 5 سال سرا یک انچیں کارے، کتابے، چیزے دیما کہ آ زبان ءِ بنکی ہما لوٹانی بابت ءَ ایں، زبان ءِ نبشتہ رہبند سرا ایں یا کہ ڈکشنری و انسائیکلوپیڈیا ءِ۔ انسائیکلوپیڈیا یک چیزے جوڑ بیتگا، من یاد ایں بلوچی اکیڈمی ءِ کمیٹی جوڑ کتگا کہ آئی تہا منا ہم ہوارش کتگا۔ جی، جی۔ بلے پدا اے کمیٹی ہنچوش ات کہ آئی ءِ مردماں یک دیوانے ہم کت نہ کو کہ آئی ءِ یک باسکے من اتاں کہ ما کوئٹہ اتاں، دگہ باسکے منی خیال ءَ حاجی مومن بزدار ءَ کہ آ ڈیرہ غازی خان آیا، دگہ کہ ڈاکٹر فضل خالق ءَ کہ آ اورماڑہ ءَ آئی ءِ پوسٹنگ ءَ، و ہمے پیما دگہ ہر یکے کہ استا یک و یک اتاں، و آہاں یک میٹنگے ہم کت نہ کت و اے کمیٹی پدا کٹت۔